جی، منتوار واجہ، شما آہتے مئے دیوان ءَ مارا شرف دات و عزت دات۔ مرچی تو اولی روچ ایں، تئی اولی چکر ایں کہ تو مئے گدان ٹی وی، گدان پروگرام ءِ تران مراگش ءَ آہتگ ئے۔ چونا باز جستاں بلوچ ءِ مسئلہ ءِ سرا کہ اوورآل بلوچستان ءِ تہا گوں بلوچ ءَ یا چہ پاکستان ءَ بہ بی یا کہ ایران ءِ حاکم کہ استاں، آیانی رویہ چون ایں۔ اور دومی نیمگ ءَ ما تئی چونکہ تعلق گوں مغربی بلوچستان ءَ، گیشتر منی جست ہما نیمگ ءَ باں۔ اور منی اولی جست اش ایں کہ بندات ءَ مئے چاروکاں ءُ مخلوق ءَ ترا سرپد کن کہ گجر اور بلوچ ءِ مسئلہ چی ایں؟ آیا اے قومی مسئلہ اے یا کہ مذہبی اے؟ جان، پیسر چہ ایشی ءَ کہ من وتی گپ و گال ءَ شروع بکنوں، بنگیج کنوں، من سلام گوشوں، سلام عرض کنوں پہکیں گندوکان و اشکنوکان شمئے برنامہ ءَ و امید کناں چہ اللہ پاک دربارا کہ ہمیشہ شمارا با عزت و سرافراز و سربلند بکنت و اللہ متعال ظلم بساطا چہ ہر کنڈا دنیا ئیگا، سرزمین ئیگا چست بکنت و مظلومانی حقا بہ آیان برسینیت۔ آمین۔ جان، مغربی بلوچستان حالات و بلوچانی حالات گوں گجرا ہم مردم توانیت بگوشیت اے ظلم و اے رکاوٹ کہ گجرا گوں بلوچ ہست، ہم قومی انت و ہم مذہبی انت اودا۔ پرچی کہ مذہبی اے رکاوٹ و دشمنی آیاں گوں بلوچ ہست کہ آیانی مذہب، مذہب شیعہ رافضی انت، نہ عمومی شیعہ، بلکہ یک طیفی سکیں متعصبیں و کہ آیاں وتی مذہب تہا، وتی دین توکا، وتی سرسخت‌ترین دشمنا اہل سنت زانگایاں، مسلمان سنی مذہب زانگایاں۔ آیاں معتقدن کہ اے رافضی جماعت، شانی کہ مروچی آخوندانی کہ حکومت سرایاں، شان معتقدن کہ چہ یہودا، چہ نصارایا بدترین دشمن آیانی اہل سنت انت۔ و ہمے خاطرا ما و شما نہ تنہا اے ظلم مروچی بلوچانی سرا، بلکہ اہل سنت سرا کنڈ کنڈ ایران ئیگا ما گندگائیں۔ کردانی سرا مروچی ہمے ظلم بیگ انت، چونکہ کرد ہم اہل سنت انت، بلوچ نہ انت ولی اہل سنت انت، اے ظلم آیانی سرا ہم ہست۔ عرب احواز سرا ہم ہمے ظلم مروچی، اے رکاوٹ، اے دژمنی آخوند حکومت ہست انت۔ و مسیتانی درانی بند کنگ، مدرسہ دینیانی سرا یورش برگ، نمازخانہانی درانی بندگ، پلم کنگ، تہران تہا، مشہد تہا، مسیتانی خراب کنگ، مدرسہ دینیانی خراب کنگ۔ 44 سال انت کہ اے حکومت کار بیتہ۔ پس اے ظلم و اے رکاوٹے کہ مروچی گجرا گوں بلوچا ہست، بلوچستان تہا دو جنبہی ہست، ہم قومی دشمنی گوں مارا ہست کہ گوں بلوچانا رکاوٹی ہست، بچے بلوچستان یک دورانی تہا مستقل بیتہ، بلوچستان وت جدا الگ یک حکومتی بیتہ، وتارش وتی ملک و ڈیہ و ڈگار بیتگ انت، اما بلوچستان ٹکر ٹکر کنگ بیتہ، جدا کنگ بیتہ، ٹکری مروچی اوگانستان خاک تہا و چنڈی مروچی جزو ایرانش کتہ و چنڈی جزو پاکستانش کتہ۔ پس گجراں گوں بلوچا ہم اے دیریگیں رکاوٹ و دشمنی آیانا گوں بلوچا ہم ہست کہ چون بلوچاں، بازینے چہ بلوچاں آیانا غاصب زاناں وتی خاک ء و اے خاطرا گجر ظلم کنت و بلوچانی سرا و ہم مذہبی اے دشمنی آیانا ہست۔ پس ما تونیں بگوشیں پہ جرأت کہ دوئین مشکل مغربی بلوچستانی تہا ہستند۔ جی، انچو کہ تو گوشگ کہ مذہبی یک ایز سنی کنگ و دشمنی ایر کرتا، بلے انو کرنٹ ایشوزانی سر ما چاراں دنیا تا کہ نوکتریں کہ ہمے فلسطین ء قصہ واقعہ بوگا ہیں۔ گڑا ایران ادا بلوچ سنیاں کشگا ہیں، اودا عرب سنیاں کمک کنگا ہیں۔ ایشی سبب چی ہیں؟ ایشی سبب ایش انت کہ ایران وتی اہداف ءَ دنبال کنگیں۔ گوشی، ایران، یک مسئلے فارسی زبان تہا جناں، گوشی کہ هیچ گربه‌ای محض رضای خدا موش نمی‌گیرد۔ اشاں محض رضای خدا دلش پہ سنیانی واسطہ نسوتکہ۔ اگر اشانی دل پہ سنیانی واسطہ بسوتکیں، عراق تہا باید بسوتکیں۔ ہاں۔ چینچو جنین اشانا جنوزام کو عراق تہا، چینچو چوک اشان چورہ کو سوریہ تہا۔ بیایاں ہمی چوکانی کہ اشانا کشتگن قاسم سلیمانی ءَ، ما عراق تہا، ما یمن تہا، ما سوریہ تہا، چینچو سنی کشی اشانا ای ملکانی توکا کتہ۔ پس مردم بہ ای نتیجہ رسی، اشانی دل پہ سنی ءَ نہ سوتکہ۔ اشانی دل اودا فقط و فقط چون گوشی، لا لحب علی بل ببغض عمر۔ اشانا حب گو علی ءَ، یعنی منظور اشیں کہ گو فلسطینیانا نیست۔ اشانا حب گو ہردین چکاں، گو جنیناں، گو خاک فلسطین اشانا حب نیست، بل ببغض عمر۔ اشانا چون دشمنی گو اسرائیل وتارا ہست، آ وتی دشمنی خاطرا، وتی اہداف خاطرا و یکی آیانی چہ مزنیں پروگرام و مزنیں برنامہ‌یانا اشیں کہ دنیای تہا مسلماناں دو دانہ مزنیں مرکز آیانی دستیں، جاہی کہ اسلام چہ چمودا چست بیتہ، مکہ و مدینہ مسلمانان سنی مذہب دستایاں۔ و آئی ہمی خاطرا ما شما گندگائیں، گندی حرم کعبۃ اللہ منی دستا نہیں، مسجد نبوی منی دستا نہیں کہ اسلام چہ چمودا چست بیتہ۔ نی ما شما گندگائیں یک مرتبہ یہ اڈ کننت، مردمانا سوق دینت، شوریننت، مردمانا برن سمت عراقا کہ بیای اودا کربلایا زیارت کنی۔ ثواب تراشی کنن، بیایت امام رضا یا مشہدا یا قم بریت، حضرت معصومہ قبر سرا بریت کہ اشی ثواب چہ کعبۃ اللہ چندین برابریں۔ روایت اڈ کنن، یک برابریں، 10 برابریں، 70 برابریں، 70,000 برابر ثواب گیشتریں چہ کعبۃ اللہ زیارت کنگا۔ پس اشانی یک ہدفی اشیں کہ دو دانہ حرم، حرم کعبۃ اللہ و مسجد نبوی مئے دستان نہیں، ما فلسطینیانا گلائینیں و در ای دوران آیانا کمکی مددی ظاہری کنیں کہ آیانی دل مئے نیمگا ببیت و ما بتونیں مسجد الاقصایا کہ سومی حرمیں مسلمانانی، حداقل اشیا ما وتی دستا بگریں۔